سید عطا اللہ شاہ صاحب بخاری وہ تشریف لائیں اور کچھ گزارشات آپ سے ارشاد فرمائیں. تنزیل من رب العالمین کہ قرآن پاک قرآن حکیم فرقان مجید اللہ رب العزت دے کلام ہے اللہ تعالیٰ دا بیان ہے اللہ تعالیٰ نے جنہاں لوگاں نوں قرآن حکیم دی محبت علم اور عمل دی توفیق نصیب فرمائی یقیناً سعادت مند و خوش قسمت لوگ محفل حسن قرات دا انعقاد اور اہتمام بہت بڑی سعادت اور خوش قسمتی ہے. ہر چیز دا ایک حسن ہویا کردا ہے. عقیدے دا حسن یہ ہے کہ اللہ تعالیٰ دے نال شرک نہ کیتا جائے اور عمل دا حسن یہ ہے کہ اس دے اندر نبی پاک علیہ السلام دی اطاعت و فرما برداری اختیار کیتی جائے. اور قرات قرآن حکیم دا حسن یہ ہے کہ قرآن کریم نو صحیح طریقے دے نال تلاوت کیتا جائے. اللہ تعالیٰ خود حسین نے اللہ تعالیٰ خود جمیل نے اور ہر کام دے اندر حسن و جمال نو پسند فرما دے. ان اللہ جمیل و یحب الجمال. اور حسن قرات بھی اج دی بہت بڑی ساڈی سعادت دی دلیل اور بہت بڑی علامت ہے. جنہاں علماء کرام دے کولوں وقت لیا سرد موسم اندر تند دی حالت اندر انہاں دا پہنچنا اللہ تعالیٰ درجات دی بلندی اور اپنی رضا دا موجب اور ذریعہ بنائے. محترم سلفی صاحب حافظہ اللہ دیگر قراء کرام حفاظ شعراء کرام دا آنا انہاں دی بہت بڑی سمجھنے مہربانی ہے اور اللہ تعالیٰ دی رحمت دا نتیجہ ہے. مولانا عابد سلمان روپڑی جنہاں دے کولوں ٹائم لیا گیا انہاں دی ایک شرعی مجبوری سی جس دی وجہ تو نہیں پہنچ سکے. میرا ذاتی طور تے انہاں نال رابطہ ہویا اور مغرب تو بعد انہاں نے اپنی مجبوری اور معذوری دا اظہار کر کے دسیا کہ مینوں اے مجبوری پیش آ گئی ہے. کل رات سیالکوٹ کل دا تقریباً جلسہ شروع ہے جو کوئی 3 دن دی کانفرنس ہوندی ہے. اتھے بھی کہندے میں بڑی مشکل دے نال 10 منٹ بول سکیا. ہن بھی فون اتے انہاں دی طبیعت دی ناسازی اور بیماری دا اظہار سنن وچ آ رہا سی. کھانسی دی شدت اس قسم دے معاملات پیش آ سکدے نے. ایک مجبوری ہوندی ہے ایک مغروری ہوندی ہے. مجبوریاں ہو سکدیاں نے اور بیماری بھی انسان نو آ سکدی ہے. ایک طبیعت خراب ہو سکدی ہے ایک نیت خراب ہو سکدی ہے. لیکن سانو حسن زن ہونا چاہیے ہے. جڑے علماء دے کولوں وعدے لے گئے نے انہاں دے وعدے دے اندر کوئی شک و شبہ اور کسی قسم دی کوئی اس قسم دی غلط فہمی دا کوئی موقع یا گنجائش نہیں. اللہ تعالیٰ سب نو قرآن و حکیم دے اتے عمل پیرا ہونے دی توفیق نصیب فرمائے اور علماء کرام دی تشریف آوری اور سامعین حضرات دا اس موسم دے اندر پہنچنا اللہ پاک سب دے درجات دی بلندی اپنی رضا دا سبب اور ذریعہ بنائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین الحمد للہ رب العالمین. سید عطا اللہ شاہ صاحب تشریف لائیں اور دعائے خیر للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم. یا رب ما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما واعف عنا
واغفر لنا وارحمنا انت مولانا فانصرنا على القوم الكافرين یا قاضی الحاجات اقضی حاجاتنا وحاجات المسلمین رب اغفر وارحم انت خیر الراحمین اللهم اكتبنا مع الشاهدين اللهم ادخلنا في الصالحين يا منور القلوب نور قلوبنا بالاسلام يا منور القلوب نور قلوبنا بالقران يا مثبت القلوب ثبت قلوبنا على دينك ويا مصرف القلوب صرف قلوبنا على طاعتك اللهم انت ولينا انت ربنا انت خلقتنا انت رزقتنا انت هديتنا الى الاسلام يا ارحم الراحمين یا رب العالمین یا خیر الوارثین یا خیر الرازقین اللهم اشفنا ومشف مرضانا ومرض المسلمین اللهم اشفنا ومشف مرضانا ومرض المسلمین اللهم اشف صغيرنا وكبيرنا اللهم اشف ذكرنا وانثانا اللهم اشفنا اللهم اشفنا ومشف مرضانا ومرض المسلمین اللهم اذهب الباس اذهب الباس اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاؤك شفاء لا يعاد سقما اللهم انا نسالك العفو والعافيه في الدنيا والاخره اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى رب اغفر وارحم وانت خير الراحمين اللهم انا نسالك جنه الفردوس اللهم انا نسالك جنه الفردوس اللهم انا نسالك جنه الفردوس اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار اللهم اجرنا من النار ربنا انك رؤوف رحيم لا اله الا انت سبحانك انا كنا من الظالمين رب اغفر وارحم انت خير الراحمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين.